مرشی ایرانی یا فارس یک زبانه، آن یک کرد سرا آذربایجانیه، بلوچه، الاوازیه، لور باز قومانی سر قبضه کسیه و ایران تنتی. ہوں یک زبان ما اگر پنجابی دیئے میرے گئے پنجاب زورتو مرشی باقی قومیت سندھیه، بلوچه، پشتونه سر قبضه کسی اور یک پاکستان تنتی. مثلا بلوچ اگن کل یک زبانو یک بولی کنو لہجہ فرق ہے لہجہ وجہ دی سر تقسیم کنو پاکستان اور ایران اندرا بلوچ کے ہمیں آوار جیسے کہ بلوچستان ہے اسی طرح بلوچ کے وگش اے پاکستانی بلوچ ہے اے ہوں ایرانی ایرانی بلوچ ہے بلوچی اے گشغ اے چوکتا اسی دشمن زبان استعمال کرنے ہے اے دشمن چڑھنے گا گوشت کا تا یہ کمک کرنے تا یہ بڑھائی دے گے تو باید پاکستانی آوار جیسے کہ بلوچستان ہے ایران آوار جیسے کہ بلوچستان ہے او بلوچ کل بلوچ ہمیشہ باید پو اگر ماں آئی بولی کنو تو گر ماں آئی آسان کرنو وہی کارا